داود کا حدیث ہے اوش اڑوی پالا اڑوی پالا ابو داود کا حدیث ہے قال رسول اللہ اذا دخلتم على المسجد اے مسلمانو یلی تم مسجد مت اسیو گڑے زے تم می پر درود پڑا کری سبحان اللہ گڑے زے می پر پران ام پر زے بنا اللہ مفتلی ابواب رحمتک اوش گڑے ونا می مترا رحمتک دروازہ کوج مترا نہیں یہاں مترائی درود سر یہ میں نہیں کہتا ہوں یہ ابو داؤد کا یہ میرے رسول نے فرمایا میرے رسول نے فرمایا اے مسلمانوں جب تم مسجد میں داخل ہوا کرو گے تو سب سے پہلے مجھ پر درود پڑھا کرو پھر اللہ سے مانگو کہ اے اللہ میرے لیے رحمت کے دروازہ کشادہ کر اد کہی اللہ تعالی تجھ سے میں اللہ مفتلی ابا اور شاہ سارا ہے کہیں پر یاس پر جمال صاحب جمال صاحب اس کرو کنا صاحب جب جمال صاحب چنا ابو داؤد ملیں گے کچھ نہ درود پڑھ کم از کم آسا کران نبی سنی لول کہاں کہا تھا ملہ یہ گئی نہیں لڑے کرنے بہت مشورہ ہوں ہے پر امام صاحب زوم دے شنات کہ ابو داؤد کھری سوار ملہ احکام مسجد ہے حضرت نبی پاک پانے فرماؤں اے مسلمانوں یہ مسجد میں دیتیو گوڑ پر امیہ بیٹھ اے بڑی بڑی بنیو صاحب گوڑ پر امیہ بیٹھ ادمانی واللہ مفتلی ابا و رحمد نبی صاحب فرماؤں شخص پونگن پانے تیمانان یہ چمانی جمال صاحب جمال صاحب کے گالتی سما کسی جاگ آتنا علم کو تلاش کے من لگنے لگنے موبائل سے الحمد لله رب العالمين الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله نويت سنة الاعتقاف الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نور الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وقال الله تعالى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى وقال رسول الله صلى الله عليه وسلم الصيام والقرآن يشفعان وقال شيخنا شيخ العالم رحمة الله عليه نفسا كرنا عدلت بدل نفسا کرنا زدل سے نفسا لہرنا کرہند قدل نفس میں شیطان نز بدل آو وقال الشیخی اسمه حضرت السید مرکشی کاشانی با نفسی کافر کر جنگ اد مانگ نصر من اللہ لچ بج نفس چل رنگ اد مانگ نصر من اللہ صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین وشاکرین والحمد للہ رب العالمین غریبم یا رسول اللہ غریبم ندارم در جہاں جز تو حبیبم ونی تو تی غریبم یا رسول اللہ غریبم ندارم در جہاں جز تو حبیبم مرض دارم ز اسیاں لا دوائے مگر الطاف تو باش طبیب بری نازم کے ہستم امت تو گنہگارم ولیکن
خوش نصیبم اگر عاشق بنن چی بن نبی سن اگر عاشق بنن چی ون اگر عاشق بنن چی بن نبی سن ون بڑے بڑے اگر عاشق بنن چی بن نبی سن دلس نام مبارک خن نبی سن مراور وق بنون بے جا کتن مز اگر کی چی ونن بس ون نبی سند مهدنا بهدایت القرآن اللهم زد اخلاقنا بزینة القرآن اللهم اشفنا بشفاعة القرآن اللهم نور قلوبنا بنور القرآن اللهم نور قلوبنا بتلاوة القرآن اللهم زينا بزينة الإيمان اللهم زينا بزينة الإسلام اللهم اخرجنا من الدنيا مع الإيمان پروردگار عالمین سانن گنہن کر مغفرت خدایا سانن عرضین کر دسکت خدایا سانن دوجن کر دوا خدایا امت بیمار تمن بخشبا امن گھرن مز بیمار تمن شبا ام سفرن مز بیمار تمن شبا پروردگار سانی فاقہ تھا منظور خدایا سانی تراوی تھا منظور خدایا سانی تصابی تھا منظور یمن سے مغفرت کرک یت رتس اندر تمہیں انی وسیل میت یت جماعت مغفرت سانن والدین مغفرت سون دعا تھا قبول برحمت کا یارم الرحمین جنابی عزت مآب امام خطیب جامع اعظم جنابی چیئرمین صاحب دیگر معزز اراکین انتظامیہ کمیٹی معزز علماء کرام سامعین نظام میانو پترو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ تہ سارنی یم علاقین لوکن خصوصاً مسجد شریف لول بور تم تہ سارنی مبارک تہ یسا جلدی کرمت ہمت کرمت لول کورمت اللہ تعالیٰ کرنے تہذی لول تہذی کوشش تہذی محنت اللہ تعالیٰ کرنے قبول نبی کریمہ فرمو یہ مسلمان دنیا اندر کوشش کر کے سبحان دنیا مسجد اللہ تعالیٰ تہذی خاطر جنتس من مکان تھوان بنائت کرتو عشا اتھ دیم رائے کان الحمد للہ تہذی خاطر بنو پروردگار عالمین یہ ہمارے حضور نے فرمایا تہذی خاطر بنو اللہ تعالیٰ تر اخ بہترین مکان سارے اڑین تک تکلیف مگر تہ تکلیف کھین تھی کرو اوشا مکان مجھے لہٰذا تم مبارک مے پور تہ برہ کن آئے کریم کہ اللہ تعالیٰ سرٹیفکیٹ دینا وانا کان ڈاکٹر اٹ ہیز بن اٹیسٹڈ دا فلانی فلانی پہ تکلیف آج بہت کار آنر اتنے پہ اللہ تعالیٰ تم دن سرٹیفکیٹ ایمان مسلمان مسجد شریف تعمیر کر لہٰذا کرو تھی پن پانس پان تہ مبارک کہ پانا مجھے مبارک بہت کران ونکس مسجد خاطر کوشش مگر صرف محض برائے رضائے حضرت اللہ امہ خاطر نیم بہت چیئرمین تاز بہ کر گزارش مطلب مجھے چیئرمین معافی تو بعض اوقات پہ چیئرمین امہ سات مطلب بدلان ووٹنگ گا پہ چیئرمین نیران مسجد کیوں ہے بہ کس من چیئرمین تیل پہ چیئرمین صرف چیئرمین موجود نماز لہٰذا امام بعض اوقات بدلان پہ آسان یہ ہمسائے یہ تک مشید نیران امام سہ گو اصل امام کھین ہت گو اصل چیئرمین کھین چیئرمینی کران محض برائے رضائے حضرت اللہ اس پرناون کا نماز ست پرناون محض برائے رضائے حضرت اللہ جل شان تو لہٰذا اللہ تعالیٰ فرماون انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر پز پہ مسجد شریف تعمیر تمے کران یمن پز پہ آس ایمان اللہ تعالیٰ سنس آسنس پہ بی قیامت کس دوس پہ مے قیامت دہ الحمد للہ پروردگار عالمین برہ کن استاد سپدن مے پن اعمالن پان حساب مطلب مے بیان کر مے پرس رب العالمین ون چین عمل ون سے کیا کور دنیا اندر اوے کور مے کوریلیشن مے رلو یہ آئے کریم تو بیر رلو مے سوری نازعات آئے کریم دس کوریلیشن سو گو یہ کہ اللہ تعالیٰ فرمان وَأَمَّا خوف مقام ربه ونهى النفس عن الهوى سورہ نازعات آیت کریم چھ اللہ تعالیٰ فرمان وَأَمَّا خوف مقام ربه قام يقوم اللہ فرمان وَأَمَّا خوف مقام ربه ونهى النفس عن الهوى پس تم لوگ یم کھوج اللہ تعالیٰ سنس بارگاہ مز قیامت دو ودنی روزنس
یا رسول اللہ تم لوک و اما من خواب مقام ربی ونہن نفس عن الہوا یم خوس پروردگار عالمین اس برن کنی قیامت دو استاد سبدنس خوس تم یا رسول اللہ پنن من بر نفسانی خواشک نش پت روز تم نفس دبان صبح اصلا تو خیر من نوم بوزت ہے شخص لیا بے ہیر پہ شونگ شونگ بے نفس ونان تم شونگا تاز تر گزارش بستر آسان اصلا تو خیر من نومس تامت رحمت بستر ون سر یہ آسان نہ بڑ بڑ ون سا تھی یہ آسان رحمت بستر کیا وجہ النا نومکم سباتا دیز آر دا کوائٹ ورڈز آف دا قرآن یہ اللہ قرآن میں فرماتا ہے اللہ تعالیٰ فرمان میان بند مے بنو چان آرام خطر نندر لوگ کھان دوا مے گھس نندر یہ بس آرام پل روس نندر کھالان کی بس دفعہ تھوکمت ثے گھس تھکن ثل وجہ النا نومکم سباتا میں نے آپ کے لیے یہ نیند آپ کو دی تاکہ آپ کو آرام ملے لیکن سنو مسلمانوں یہ ہمیں اللہ ہمیں سلاتا ہے شاہ بھائی صاحب کو اللہ ہمیں اور رسول اللہ ہمیں اٹھاتا ہے خدا صاحب کے ساوان لہذا خدا صاحب پانے ساو اس تم سات سی عمل مز تم سات کرو سبحان اللہ ام سات خدا صاحب ساو مگر خدا صاحب شنگن فرمت نبی صبن شنگان فرمو اوتی رو قبل ان انام تیزو شنگنے برو گوڑ بتر پران یعنی گوڑ نماز پران اس انسان بے نماز شنگ سو نو خدا سو نو شخصن تو بیم شیطان اس نماز پری شنگ وطر پری شنگ کلمات پری شنگ آیت الکرسی پری شنگ سو نو خدا دمرس وجہ النا نومکم سباتا ہتا میانے بندا میا پتہ کھا گئی ژے چھانہ کام کران کھا گئی ژے مزوری کران کھا گئی ژے شری پرناوان کھا گئی ژے یہ محنت کران تھوک تھوکمت پانچ نماز پڑھے تو ٹائمس پہ وت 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 کر خطانہ جلدی پر بتر نیر کر آرام مار کھرک تم کھرکن تم مزور مگر بشر تے ثاسک شنگمت تم آئی یہ میں نبی صاحب سائے پت سوزی نبی صاحب صبح پن دائی میری طرف توجہ رکھے سر سے میں کو توجہ زون پت سوزی صبح کان دائی آ سائٹ اگز گئے گناہ کر کلام کہتے ہے ہے صاحب ولس ولس بوزس ونے بیاس ونے منشد حضوری پرنور صلی اللہ علیہ وسلم سوزی پگہ وے موہنو پنہ طرف سہ گو بائیں یہ دان ٹھے ناد نبی صبح نفر نا سال موہنو سوزان تک مے کن توجہ اگر زن حاجی غلام رسول اللہ آسہ نیچوس کوری خاندر یہ رقہ دان پنہ زامترس ات پنس پترس بھس ات پہ دپنہ یہ زان غلام رسول کن یہ زان اہم زامتر ہے نا غلام رسول غلام رسول زان اگر غلام رسول کوری کوبرس خاندر وہ سوزی غلام رسول سوزی ٹھے پتر بوئے یہ ٹھے ون مے سوز پتر بوئے کن یا غلام رسول پانے یا غلام رسول پانے تک تمی سوزی ٹھے لہذا اس بانگ یہ سوزی رسول کریم ام پہ رسول کریم سی بانگ اہد منادی دن وول ون اصلا تو خیر من نوم اے مسلمانہ اس نماز یہ ام نندر کھت بہتر یہ مسلمان اصلا تو خیر من نو بوز ام پہ تجن لیپ تھوت بستر وٹن تو آو مسجد مز تہد بستر بنو رحمت بستر یم اصلا تو خیر من نوم بوز ام پہ ہزن یہ شخص لیپ بی واپس تمہ شخص لیپ تم چھ بخت لیپ کی ون شونگ یہ شیطان حکم ای فرمان اللہ تعالی واما من خوف مقام ربه ونهى النفس عن الهوى یا رسول اللہ تم لوگ یم کھوژان قیامت دو چاہے اللہ تعالی برون کنی جواب دے سپدن اچھ جواب دن اللہ تعالی سنجن تم تم حکم سوالن یہ کھوژان لہذا یہ ہاتھ کران یہ پن نفسانی خواہشاتن ٹہ کران یہ پن نفسانی خواہشاتن پہ پکان کہ یہ پکان خدا رسول خدا حکمس پہ ٹھیک نفس دپان ثیر وت خدا نبی دپان سل وت لہذا یہ سل وت تم مون نبی سن یم لیپ تم مون شیطان سن تم مون پن نفس امی ات نفسس کور شیخ العالم ترجمانی اس میں ونی وون تہ روزو یاد دمن نفسن کرنم عدل تو بدل کرا ہور پھلنا کرا یور پھلنا کرا حقار کرا گرا بیر تور کرنا کرا رشوت رٹنا
نفسن کرنم عدل تو بدل نفسن کرنم زدل سے زدل سے یمن بچارن چھنہ پتہ یم چھ کل کرین چھ یمو وچھ دوئے یمن اسے مکان وزلٹی یمن ما پتہ اس گاس دیوا تت تت اس ونا تت گاس اس ونا سے یہ آسن تہ پتہ اس پتہ تمن سفید سفید ریش بچ سا بچہ پتہ مے پتہ یم سفید ریش گوٹ چھ تت کم ونس تو چھ گم سفید دستی بہ زان چھ ونس کم تو لہذا تمن پتہ یمو وچھمت اس تس مکانس گوڈن سے آسان تو اس ٹائم آپ پورمت لوگمت مطلب ایم اے آپ بی ایڈ آم ایس سی آپ سہ ٹائم ہوں توجہ تمہیں ووٚن مےٚ نقطہ اکھ علمی نقطہ تو اس یہ گاس چھ یہ گاس تیل دان پشس کیا دان نہ کت کر سی آ ذمہ دہ وی طاقت ہو یہ گاس دان پشس ات ناو پی ٹھے تشا فکر تر گاس سی مگر ناو کیا ٹھے پڑھ مل پہ تم تھی مے کو ام پت اگر یہ گاس استعمال کرو اندرس تت پی ناو کنر گاس سی کنر کنر ٹھیک اگر اگر یہ گاس بناو تراو وترن تت پی ناو پتچ تشا مے کو مگر گاس اکوئے بھائی گاس یہ سنس پشس تک پی ناو ٹھے بڑھو یہ کھا سنس پشس تک پی ناو سی گاس لاگو اندرس تک پی ناو کنر یہ گاس لاگو تک پی ناو پتچ یہ گاس لاگو کھرن تک پی ناو پلہور گاس اکوئے تہ فکر تران تھی مے کن تھی توجہ انگریزان اتھے پہ ہیر ہیر منے یہاں ہیر منے وارس ہیر منے بال ہیر منے خرگوش تو چھ فکر تران بزن ون آئی گاٹ اے ہیر بہ ون قرآن مش ون قرآن موجود اک کتھ تو پی مے یوت گاس واس ون somebody says that I got a white hair from Ladakh of rupees 2000. I got a white hair from Ladakh of rupees 2000. Hair chu paans. وچا لڑکا ہے سر سر مجھے پتہ امیک مطلب گو میں نے لداخ سے ایک سفید بال 2000 میں لایا لڑکا تروس چار ثیزے نادس نش سہدی وال بوری محبت لہذا شب نت یہ مانے ہاں ہیر مانے گو بال مگر دپان ورڈ فار ورڈ ٹرانسلیشن از ناٹ ریکوائرڈ یہ سینس وچن سینس ات لگ نگہ یہاں نہ لگ یعنی پور میولمت یت ون اسلامی ٹرمنالوجی مز فنا فی اللہ فنا گزر خدا سنس حسنس مز میں نے آپ کو اعلیٰ حضرت فرما وارافتہ پرٹیکولر اردو ورڈ وارافتہ اے میرے حبیب میں نے آپ کو وارافتہ پایا ات میان نبی ساز مے مینس محبت مز فنا گومت فہدا اس بنو ہدایت سی تیری سبحان اللہ سبحان اللہ کر یوتہ بڑی میرا سب گئے شالمر بول کر سبحان اللہ سلام نندر تھو مے کن نظر کی تم مسلمان یم بازے تہ دپن مسجد گئی سن ہم نے آپ کو گمراہ پایا تھا گیا زیوی ہدایت یہ رسولی کریم متعلق کت ون تھی مانے ون یہ ون میں نے سفید بال آیا لداخ سے اتنا شب نی گمراہ کتنا شب نی ناواقف کتنا شب نی بے خبر کہ خدا ون رسولی خدا اتنا گو مانے ات بیاق مانے وارافتہ ملا ہوا ات پہ بہ ون بتل آب بتل آبس زو کلو ون پہ بتل آبس یہ رلو دہن کلو دودس مل رلو تہ مز ون کتنا آب یتنا دود نہ بڑ بڑ ون ات ون عربی پہ الما لب لبن کہ اس ہسا یہ آب یہ رلو ون دودس ست یہ بنو دود نبی مہ لوگ مینس نورس مز ملومت سات نور ذات حضرت اللہ فہدا ہم نے آپ کو ہدایت بنایا بنا ہدایت آپ یا رسول اللہ
یہ پر نبی کریم فرمو بجم تے حدیث حدیث شریف تے نبی کریم عرض کرنی یا رسول اللہ تے فرمو واقعی مصلات اللہ کا ہی کلام ہے آپ نماز پڑھو نماز کو آپ قائم کرو ہم کیسے قائم کریں گے کیسے نماز پڑھیں گے یا رسول اللہ قال رسول اللہ میرے نبی نے فرمایا صلو آپ نماز پڑھو کما جس طرح رأیتمونی وصلی اے میرے صحابو آپ اس طرح نماز پڑھو جس طرح آپ دیکھتے ہو مجھے نماز پڑھتے ہوئے میں نماز پڑھوں گا تم دیکھو اور تم ایسی طرح نماز پڑھو لہذا ایک ایسا رسول کریم سن ایکشن چھ وسن چھ بیہن چھ سو چھ سوری ہدایت اللہ تعالیٰ کران اٹس اللہ تعالیٰ کران اٹس مگر صحیح مکن اللہ تعالیٰ کران اٹس اللہ تعالیٰ فرمان قرآن پاک اندر سورہ نجم مز فرمان وما ینتقو عن الہوا اے تمام کائنات کے لوکو بوجھو یہ میون رسول خدا نا چھن پن مرضی متعلق کات کران کین ان ہوا الا وحی یوہا جو کچھ رسول اللہ فرماتے ہیں یا کرتے ہیں وہ سب وحی ہوتی ہے سچا سلام وحی اس عظمت جناب محمد رسول اللہ یہ تبلیغ تھی قائم یہ مسجد تھی قائم بنو سب سب مسجد یہ پز پہ انصاف گھر قرآن مجید انصاف گھر لینگویج لینگویج مثال کے طور پر مے ون آئی گاٹ اے وائٹ ہیئر فرام لداخ آف روپیز 2000 اگر کم ون بال تم کور انصاف لینگویج سے لہذا کر بھائی یہ گزارش یہ کور امی موجود گزارش کہ مسلمانوں اللہ تعالیٰ فرماوان مسجد بن مسجد گام کھون مسجد تعمیر تعمیر کون مطلب ات کر مدد ات کر آبیری تمہ سی پز پہ ایمان خدائس تو قیامت پہ لہذا قیامت دو یہ عمل حساب ہے توے فرمان اللہ تعالیٰ و اما من خوف مقام ربه ونهى النفس عن الهوى یا رسول اللہ تم لوک یم خوش اللہ تعالیٰ برونٹ کن استاد سپدنس قیامت دو تم چن بر کران کی تم چن کران یہ نفس تم ونان تم کران پنس نفسس اپوشن تم نفس دپان رشوت رٹ یہ دپان نسا ہے ات کوری منع رسول خدا نفس تم ونان ژیر تام شونگ تم نسا ات کوری منع نبی فرم قرآن فرمو ان صلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا مسلمان جو پنن وقت پر نماز پڑھ لہذا مسلمانو اس تھو یہ قائم دائم یہ مسجد میں مسجد ہند آداب تھو مگر ہیس مے کن تھو توجہ یت کن چھ بعض اوقات مسجد من چیئرمین ہند ذریعہ تو بزرگن ہند ذریعہ کمی پانی وان خیال کرنے مطلب مسجد مسجد زانان یہ پن دیوا خانہ شاہ ولایت کرم اللہ تعالیٰ وجو اس نیران مسجد کن شبش شاہ ولایت اس نیران تمن اس اکھ روم گسان کھڑا تمس گسان زرد روئے تمن آو پرسن علی تو شو آسان میدان کارزارس مز جہاد کران تم ساتھ آسان تی روئے سورخ خشمش تے آسان مگر جب آپ مسجد کی طرف نکلتے ہو تو یا علی آپ تو زرد پڑھتے ہو فرمو کیوں نہ پڑھو میں کیز بچائز گسان زرد تکیزی میں چھ پتہ بچت گسان در درباری حضرت احکم الحاکمی اچھ مسجد میں اچان کت کر اچھا پہ کیوں کرو اچھا تمہیں ہوتے سیمٹ ہو کور اچان مسجد ہتھا سیمٹ سیمٹس گیا رحم اچھا ون السلاۃ وسلام علیکم یا رسول اللہ ولا علیک و صحابک یا حبیب اللہ نویت سنت الاعتقاب اللہ مفتلی باب و رحمت مے کن تھو توجہ ابو داود کا حدیث ہے اچھ اڑوئی پالان اڑوئی پالان ابو داود کا حدیث ہے قال رسول اللہ اذا دخلتم علی المسجد اے مسلمانو یل تم مسجد مز ازو گڑے زے تم مے پر درود پرا کری سبحان اللہ گڑے زے مے پر پران ام پر زے بنا اللہ مفتلی ابواب رحمتک اچ گڑے ونا مے مترا رحمتک دروازہ توچ مترا نہیں یہاں مترائی درود سر یہ میں نہیں کہتا ہوں یہ ابو داؤد کا یہ میرے رسول نے فرمایا میرے رسول نے فرمایا اے مسلمانوں جب تم مسجد میں داخل ہوا کرو گے تو سب سے پہلے مجھ پر درود پڑا کرو پھر اللہ سے مانگو کہ اے اللہ میرے لیے رحمت کے دروازہ کشادہ کر اد کہی اللہ تعالی تمہیں اللہ مفتلی اور شاہ پارا ہے کہیں پر یہاں پر جمال صاحب جمال صاحب اس کرو کہنا صاحب دب جمال صاحب چھنا ابو داؤد میں لگے کچھ درود پڑا کم از کم آسا کران نبی سنی لول کان کتھا مطلب یہ گئی لڑے کرنے کو مشورہ ہونا ہے پر امام صاحب زوم دے شنات کہ ابو داؤد حدیث وار
مطلب احکامہِ مسجد مجھ ات نبی پاک پانے فرماؤں اے مسلمانو یل مسجد مجھ اچھو گوڑ پری مے پہ اے بڑ بڑ ونو سا گوڑ پری مے پہ اد ونو اللہ مفتلی ابا رحمت نبی سا فرماؤں چس پون پانے تی ونان یہ چم ونو جمال صاحب جمال صاحب گئی غلطی سما گسی جا آنا علم کو تلا آج کم لگنے موبائل سے ات مجھ سوری قرآن تفسیر سوری الحمد للہ لہٰذا الحمد للہ وہاں گھنٹہ غلطی تو بہت عرض کرانی حضور فرمو ام سات تھی اسو داخل گسان مسجد من گوڑے سے پڑھا میں پڑھ درود پتہ جو اللہ تعالیٰ درخواست کران کہ اللہ میرے لیے آپ اے میرے لیے میرے مولا رحمت کے دروازہ واہ کرو یعنی کشادہ کرو حضور فرمو صلی اللہ علیہ وسلم فرمو مسلمانوں مسجدوں کو بچاؤ مسجدوں کو بچاؤ مسجدوں کو بچاؤ امیہ تچمکن توجہ حضور فرمو اے میں مسجد بچ رہا ہوں مسجد بچ رہا ہوں مسجد بچ رہا ہوں حضور کو بتا صاحب صاحب بامرے حضرت کمیس نش فرمو بچوں بچوں سے من سا تھی ون تھی کن سے تھی کھسا گوڑے کے سبز بچ کیوں یہ آج چیرمین سندس نیچو سن نیچو آج چیرمین سن نیچو سن نیچو تمس کر مون مگر تھو پمس سبز تہ ہن یہ امام صاحب نیچو یہ نقیم صاحب نیچو دیکھ صاحب نیچو چلو کرس مانا ڈیکس نیر گوبرا مگر پمس سبز دیر از نو ایکسکیوز اگنورنس آف لا از نو ایکسکیوز لہٰذا تھا چیئرمین صاحب ون چیئرمین صاحب بہت ہے ٹھیک پہ ٹھیک نا کنٹرول رٹان بھی من مرد چیئرمین زندہ چیئرمین نبی سند لوگ بی فی سے بھی لہٰذا حضور فرمو مسجدوں کو بچاؤ حضرت کی سے فرمو بچوں سے لہٰذا بچن گئی پتہ کن سب کر گڑ گھن آداب ہچن مسجد شریف یہ ادب آک پہ مطلب وضو کورمت آن ودنی پیشاب نبر کن کورمت پتہ آن یزار ادری تو سی لوگ نا یت مسجد یت قالین گو نا ات کتہ نماز نماز چھنا شرط نماز شرط تن پاک من پاک جائے پاک یہ گھنا آن جائے پاک یل چین بچن آ بن کنی سہ ادرو پیشاب ست مے کن توجہ بہ کر ٹھچ ٹھچ کت پانچ دہ ات مرژن زیادہ رد میان کتن آ لہٰذا حضور پرنور فرمو صلی اللہ علیہ وسلم فرمو مسلمانو اس مسلمان مسجد شریفس من آ فرمو اتم کریو کلام دنیا مے کن تھی توجہ فرمو اس مسلمان کلام دنیا مسجد مز کر فرمو سم تھین یہ توقع تمس کیا کھسی آخری شاہ وز کلم کرو استغفر اللہ کرو استغفر اللہ استغفر اللہ اس کلام دنیا کر مسجد مز یا میتس برو کن یا قبرستان مز مسجد مز میتس برو کن یا قبرستان مز بی آزان کے وقت یمن چون وقتن کور منع فرمو یمن چون وقتن اس کلام دنیا کر سم تھین توقع مے کیا کھس آخری وقت کلم چیئرمین صاحب اتھ حضی آس زون لہٰذا یہ مان باب بنن سی بنے ٹھے نیچی یہ بن باب یہ کر گزارش مزہ کر مطلب دنیا کھانے ون تم دن نقیب صاحب حدیث شریف اس مسلمان مسجد شریف سی ڈوک شاید مسجد پیو کہ ہم ڈار کھوتم برو اس مسلمان مسجد شریف سی ڈوک مے کو تھی توجہ فرمو یس مازن امس لگہ مسجد شریف شباش ہاں یس مازن امس لگہ فرمو تیس مازن زال اللہ تعالیٰ امس جہنمس مز اکس حکمس وریس حکم ہائے قاب تو بیے تہ کور امہ موجوب تن پھر کی تو یہ گو صاحب صاحب تم یا رسول اللہ حکم کیا گو وٹ از دا کوانٹٹی آف دا حکم یہ کوت گو فرمو حکم گو دنیا شیت ساس وری وان کر کرو استغفر اللہ حضور فرمو اس مسلمان مسجد مز پتہ لگے امس یہ مطلب کمر لگس یا یہ لگس مسجد شریف سیتس کالس یہ سن لگس اللہ تعالیٰ زالس شیتن ساسن ورین جہنمس مز تیس مازن فرمو الا بمتقف فرمو بچراو تھی بڑ بڑ نبی پاک فرمو کمزور بڑ بچراو بہ فرمو اللہ نہ ساری نوجوان فرمو اللہ بھی متقف باپ بچراو تہ تین ظالم نہ اللہ تعالیٰ کی مگر تیل کر دیو کم اتھی مسجد مزے تھی ون نوائے تو سنت الاعتقاد کر سا سبحان اللہ
تُہۍ بَچہِ تۄہہِ کیٛاہ کوٚر زبان کٔر زبان اللہ بَچو نہ تُہۍ چھِ مطلب دَزنہٕ نِش حضوٗرا فرما اِلا بہِ موٗتَقی اگر وۄنۍ تُہۍ اعتِقابٕچ نِیت کٔرِو پَتہٕ چھُنہٕ پَرواے کینٛہہ ؤنِو سٲری نوے تو سُنت اعتِقاب دیٖتو ڈُکھا وۄنۍ چھُنہٕ مَندَزِ نہٕ سُہ اِنسان کینٛہہ مگر وۄنۍ گژھِ تُہۍ لۄکٹہِ تُہۍ لۄکٹہِ ٲسۍ زیو نہٕ بیٚہان بُزرگَن چھِ بُزرگ الحمدُاللہ تُہۍ لۄکٹہِ ٲسۍ زیو مَزباگ بیٚہان لِہذا تھٲیزیو یاد دُنیا مطلب مَسجِد شریٖفَس منٛز دُنیٲیی کَلام کَرُن یا مَسجِد شریٖفَس منٛز یُن نیوٗل گَنٛڈٕ نیوٗل رُہَن نیوٗل پرٛان کھٮ۪تھ یُن اَتھ کوٚر مَنہٕ جنابِ رسوٗلی کٔرِو أسۍ چھِ بعض اوقات مطلب کَران اِجتِما اَتھ چھُس بٕے یوت مطلب نیران نوٗن عٲلمو منٛز پَتہٕ ترٛاوان چھِ مطلب دِوان ساڑِ بَہہِ بَتہٕ دوٗنی کِس تام اَتہِ اَنان ہاکھ واکھ بیٚیہِ آسان دانٛدٕ ناٹہِ پھوٚل ہاکھ بیٚیہِ آسان گَنٛڈٕ ژیٚٹِنۍ نِش پَتہٕ کھٮ۪وان سۄے ییٚلہِ بہٕ وٕچھِ بہٕ دَپان ہے سۄ گَنٛڈٕ ژیٚٹِنۍ کھیٚیِو تِکیٛازِ اَسہِ چھِ نٮ۪ماز پَرنہِ آسُن گَنٛڈٕ ژیٚٹِنۍ کھٮ۪تھ چھُ مَزٕ مےٚ آسان ناجٲیِز تۄہہِ چھا فِکرِ تَر اگر وۄنۍ تُہۍ سُہ گَنٛڈٕ مطلب رٔنِو تیٚلہِ چھُنہٕ ناجٲیِز کیٚنٛہہ نیوٗل گَنٛڈٕ کھٮ۪تھ چھِنہ گَنٛڈٕ ژیٚٹِنۍ کھٮ۪وان پٮ۪ٹھ چھِ دِوان کَم چیرمینٕے دِوان تَمہِ علاقُک ہے اَسہِ ہَسا چھِ عیٖد مِلاد اَسہِ تۄہہِ حظ دِمو بَتہٕ پَتہٕ دِوان ژیٚٹِنۍ ییٚلہِ چیرمینَس پَتہٕ ٲس سُہ اِمام تہِ نہٕ سَنٲنی أڑۍ سٲری اِمام ٲسۍ سَنان چھِ مے شامَت مطلب بہٕ چھُس ہر کُنہِ چیٖزَس سَنان لِہذا کَرٕ بہٕ گُزٲرِش تۄہہِ تہِ یہِ ووٚن مےٚ شامَت اَمہِ موٗجوٗب أڑۍ آسَن نہ مےٚ مطلب لیٚکَڑان ہے یہِ چھُ وَنان اَسہِ زٲیِل زٲیِل مَسلہٕ سیوٚد سیوٚد وَنہِ ویوٚٹھ ووٚٹھ مگر ویوٚٹھ ووٚٹھ ووٚنُے مےٚ تۄہہِ 30 ؤرۍ وۄنۍ چھُ وَنُن زٲیِل زٲیِل مَسلہٕ لِہذا یِمَن چیٖزَن وٲتِو یہِ فرمٲو حضرت سروَرِ دُ عالم حضوٗر فرمٲو صلی اللہ علیہ وسلم تُہۍ کٔرِو یِمَن مَسجِدَن قدٕر تۄہہِ کٔرِو مَسجِدَن ہُنٛد خۄداے قدٕر کٔرِو سُبحان اللہ فرمک جس طرح اے زمین والو اے زمین والو جس طرح آپ دیکھتے ہو یہ ستارے ہوتے یہ قیمتی ماتے ہیں یِم چھِ زرکہٕ برکہٕ کَران یِم تارک فرمک آسمان والوں کو دُنیا کی تمام مسجدیں ایسے تارے نظر آتے ہیں بہٕ وَنہٕ کٲشِر پٲٹھۍ یِتھ پٲٹھۍ اَسہِ چھِ یِوان بوزنہٕ تارک چھا اَسہِ چھِ یِوان بوزنہٕ مطلب یِم چھِ تارک یِم چھِ تارکہٕ الحمدُاللہ فرمُکھ مَلکَن تہِ چھِ یِوان بوزنہٕ زٔمیٖنَس پٮ۪ٹھ تارک یا رسول اللہ کیٛاہ فرمُکھ تَمام مسجِد تِم چھِ آسان نَپہٕ نَپہٕ کَران یِم چھِ مَلکَن یِوان تَتہِ بوزنہٕ نَپہٕ نَپہٕ کَران یِم چھِ مسجِد ژےٚ کٔرِو مطلب نَپہٕ نَپہٕ چھِ آسان یِم کَران مطلب بٲتنَس منٛز عالِم مَلکوتَس منٛز ژٕ چھُکھ آسان أتۍنَسٕے خۄدا دیٖن نجات مطلب غلط حرکت کَران یا ژاکھٕر کَران تھکہٕ لگاوان پَتہٕ بے ادبی سان یہِ چھِ لوٚت لوٚت ژاس کَرٕنۍ پَتہٕ نیرَن لوٚب کُن پَتہٕ باتھ روٗمَس منٛز گۄڈٕ ترٛاوُن آبہٕ قطرَن پَتہٕ ترٛاوُن یہِ لاب دان پَتہٕ ترٛاوُن بیٚیہِ آب آدابہِ مسجِد ہیٚچھِنۍ حضرت سروَرِ دُ عالم صلی اللہ علیہ وسلم فرمُک یُس مُسلمان مطلب مسجِد شریٖفَس لول بَرِ مسجِد شریٖفُک غم کھیٚیہِ فرمُکھ تٔمِس دِیِو تُہۍ گوٲہی ژٕ چھُکھ جنتہِ نیر تٔمِس دِیِو گوٲہی لِہذا اَسہِ سارنٕے پَزِ تھاوُن خیال أسۍ چھِ سٲری خۄدایَس رسوٗلی خۄدایَس سٕنٛدِس یَتھ دربارَس اَندَر اللہ تعالیٰ سٕنٛدِس گَرَس اَندَر ییٚمہِ گَرُک اَسہِ بہتریٖن ترجُمٲنی کٔر پَرودِگارِ عالمیٖنَن وَمامَن خوفا مقام رَبِّہِ وَنہَن نفسا انِ الحوا لِہذا مُسلمانو یَتھ مسجِد شریٖفَس وٲتِو مسجِد شریٖف کٮ۪ن احکاماتَن وٲتِو اللہ تعالیٰ فرماوَن پَس تِم لوٗکھ یِم کھوٗژۍ اللہ تعالیٰ سٕنٛدِس ؤلِو اَسلام علیکُم تُہۍ چھِو ٹھیٖک اَسلام علیکُم طبیعت چھا ٹھیٖک طبیعت چھا ٹھیٖک اہن حظ شُکریہ الحمدُاللہ رب العالمین تہٕ بہٕ اوسُس یِہوٚے کَتھ کَران تۄہہِ کہِ نفسَن کٔرنَم عدل تہٕ وَدَل نفسَن کٔرنَم زَدَل ژھیٚے نفسَن لوٗرِنَم کرٛیہِ ہِنٛدِ قدل نفس میون شیطانَس بدل آو لِہذا یہِ سونُے نفس چھُ پَتہٕ بَنان شیطان پَتہٕ چھُ اِبلیٖس تہِ دوٗری وٕچھان دَپان ہے یِم چھِ میٛانہِ کھۄتہٕ تہِ بَترٕے پَتہٕ چھُ شیخ العالم فرماوان وۄنۍ چھُنہٕ ژےٚ شیطان پھران کینٛہہ وۄنۍ چھُنہٕ ژےٚ شیطان حملہٕ کَران کینٛہہ ژےٚ چھُے پَنٕنُے نفس بَنومُت شیطان لِہذا نفسَس چھِ ترٛےٚ قٕسٕم دیر آر تھری کاینڈٕز آف دَ نفس اَکھ گوٚو نفسی لَوامہ بیٛاکھ گوٚو نفسہِ مُطمعیٖنہ مگر گۄڈنیُک چھُ سُہ نفس یُس عام اِنسانَن چھُ خۄدا دِیِن تَمہِ نِش نجات سُہ گوٚو نفسہِ اَمارہ لِہذا نفسہِ اَمارہ چھُ رُشوَت رَٹناوان نفسہِ اَمارہ چھُ مسجِد منٛز شور کَرناوان نفسہِ اَمارہ چھُ مسجِد منٛز
یہ بانج بیزی کلام کرنا وان لہذا گس یاد تھا اس مسجد شریف اندر کلام دنیا کرے اس بانج بیزی کلام دنیا کرے اس مقبرس پر کلام دنیا کرے اس میتس برن کنی کلام دنیا کرے حضور فرمو سمرو دن ات شان کے ات ات اعتماد تمس کیا کھسی آخری لمحہ بیزی کلم اللہ تعالی دین تمیش نجات لہذا حضور فرمو صلی اللہ علیہ وسلم کہ مسجد کو بچاؤ مسجد کو بچاؤ مسجد کو بچاؤ عرض کیا گئے یا رسول اللہ کن سے کس سے فرمو بچوں سے لہذا کر گزارش یہ ذمہ داری چیئرمینس یہ ذمہ داری مطلب امام صاحبس یہ ذمہ داری پہ سارے منتظمین آن تم ذمہ داری یم سات امام کات کر سری وتان دس ساتھ تت اگر امام کات کر قرآن حدیث باقی کر ثوپ اخ وتان مطلب رزیل پہ ہے آسان ونان نو حدیث مسجد من آسان مطلب ساڑھ ٹور ہاتھ نفر آن کر ضرورت امے حدیث شریف وول الحمد للہ تھی کری پنس پانس مز غیرت پید نبی کریم فرمو مسجد کو بچاؤ عرضہ کرنے یا رسول اللہ کن سے فرمو بچوں سے لہذا سب بچے ایسے پتہ چیئرمین سن بچے سو ایسے امام سے من بچے بچہ نبر کن جائے لہذا یہ اس مسجد سے تکر میں گوڑے گزارش یہ بنائی سوئی مسجد یتھ مز تعریف ہن کرنے خدا سے رسول اس یتھ مز مدح ہن کرنے اس مسجد شریف بنائے بنائے رسول کریم اس خلاف فجس قرار پروردگار عالمین مسجد درار سائے بران نبی صاحب نس عظمت اس خلاف لہذا زومندو یہ مسجد بنائے من سم مسجد یتھ مز تعریف ہن کرنے رسول خدا صلی اللہ علیہ وسلم یتھ مز پانچ وقت نماز تھی پریو نماز پڑھنے گو پوز تلاوت کرنے گو پوز مگر پریو تم تم ایماندار بنو یعنی اللہ تعالیٰ فرمون انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر یہ ایماندار کس گو لاسٹ ون بہ اقت بنیر مگر میون جگر کھونٹ میں نے بیگ گھس ون یمن لکٹن لکٹن بس بہ مطلب یہ سا یہ بڑے حامی صاحب کت مجھے وی لور ضرورت امس ون اکہ مے سوچ نبرم تبر دم تم لور ضرورت حقیقت ویسے سوزن پہ ٹوپ تھی تو مطلب لور سوزن کی وی مے لور پنس ستھ تو بہ کر تہ گزارش زو ون لکٹن کرو پیار نوجوان عالم کرو قدر یہ ون گئی اس پن ڈیوٹی اب ان کی باری ہے لہذا ان کرو احترام تو بہت یہ عرض کر تہ کر بہ گزارش اللہ تعالیٰ فرمان اس میں انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر امیک جسٹ امیک لبی لباب امیش گوج یعنی اللہ تعالیٰ فرمان مسجد شریف تعمیر کران تم ان ایمان آش خدا تو خدا سنس یعنی قیامت پہ خدا سن رسول پہ عزی بیس تم قیامت پہ یس تو پس اللہ تعالیٰ فرمان فلاو ربک مے چنس خدا سنز دری فلاو ربک دس سیکنڈ پرسن سنگولر پرونام مے چنس خدا سن دری اے ٹاٹ نبی مے چنس خدا سن دری خدا ہاون پن دری مگر مور رٹان رسول خدا اس پہ اخ موج دپا ات کور عالمو شرح دپان دس دا ریئل لو اینڈ افیکشن ٹوڈز دا رسول اللہ یہ پہ موجہ کران پیار پنس اولادس ماچ دان نچو مقصد ہاں بڑھن یہ ونان اللہ یہ ونان سبحان اللہ یہ ونان پاپا یہ ونان امی یہ ونان مما یتھی گڈچ لٹ بوزان آج موج اس موج ونان پانے آیا پن ممی وندن ات پاپا کرنس ات اللہ کرنس حالانکہ نا پانے آج ممی یہ ونان امس آیا پن ممی وندن ات اللہ ونس انداز کرو تھی اللہ فرمان وَلَقَدْ يَسَرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَالْمِ مُدَقِّر اے میرے بندو میں نے آپ کے تخیل کے مطابق قرآن بھیجا میں سوچی تہند کیپیسٹی مطابق تہند آئی کیو مطابق تہند آئی کیو یہ خدا صاحب آئی کیو کی یل خدا صاحب پن آئی کیو پر مثال مر بتائی کہاں سے مطلب پی ایچ ڈی ان فزکس یہ سوزان سیونتھس من فزکس پرنس تب کر فرفران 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 یہ کر تیت انگریزی ہم تر فکر تم ان تارک بوز گو ام سن کیپیسٹی ہند کیپیسٹی بیا اللہ فرمان ولقد یسرنا القرآن لذکر فہل من مدکر اے میرے بندو میں نے یہ قرآن آپ کے تخیل کے مطابق بھیجا تہندی کیپیسٹی مطابق اب فرمو اللہ تعالیٰ کیا فلا و ربک لا یؤمنون حتی یحاکمو چنس رب سن دری توتام اک مسلمان یوتام حاکم زانی ژے یا رسول اللہ لہذا گھس یت مسجد راج تاج کرن جناب محمد رسول اللہ
چیرمین صٲب یاد تھٲیزِ یتھ گژھِ کرُن راج تہٕ تاج جِنابی محمد رسول اللہ فلا وربک لا یؤمنون حتا یحکموک فیما شجر بینہم سٲنِس گرس گژھِ کرُن راج تاج رسول کریم سانٮ۪ن نمازن راج تاج رسول کریم پرٮ۪تھ کانٛہہ چیٖز گژھِ کرُن راج تاج نبی صٲبٕے اوے فرمو نبی پاکو صلوا کما رایتمونی یصلی آپ اس طرح نماز پڑھو جس طرح آپ دیکھتے ہو مجھے نماز یہ صرف نماز کا مسئلہ ہی نہیں ہے علماء فرمائیے صرف نماز کا یہ مسئلہ نہیں آپ کو جو بھی زندگی میں کرنا ہے وہ آپ رسول سے پوچھ کر کرو آپ کو غم اظہار کرنا ہے تو رسول سے پوچھو آپ کو خوشی منانی ہے تو رسول سے پوچھو آپ کو مسجد میں آنا ہے تو رسول سے پوچھو آپ کو ڈریس لگانا ہے تو رسول سے پوچھو آپ کو تجارت کرنا ہے تو رسول سے پوچھو آپ کو مسجد بنانی ہے اس کا تعمیر کرنا ہے اور اس میں عبادت کرنی ہے آپ رسول سے پوچھو وما علینا الا البلاغ المبین پروردگار سانین گنہن کر مغفرت خدا سانین عرضین کر دستخط یا اللہ علماء اہل سنت تھوک بہ صحیح سلامت رب العالمین اسہِ سارنٕے کر پانہٕ ؤنۍ ماے محبت عطا الحمد للہ سٲری علماء اہل سنت چھِ أسۍ کُنی الحمد للہ سون نصر داوودی صٲب سون حامی صٲب بہٕ باقٕے الحمد للہ أسۍ چھِ کُنی بعض اوقات میٖڈیاہَس پٮ۪ٹھ غلط نوشن گژھان اَسہِ کوٚر کَنٹرول اِنشاء اللہ تَتھ أسۍ گٔے یَکجا بیٚہمُت یہِ اَسہِ کوٚر کَنٹرول اِنشاء اللہ وۄنۍ کَرِ نہٕ کٕہٕنۍ غلطی یُس غلطی چھُ کَران تٔمِس چھُ اَسہِ تھوٚمُت پروفیسر بشیٖر احمد نَس دَگنہٕ خٲطرٕ میٖڈیاہَس پٮ۪ٹھ لِہذا أسۍ چھِ سٲری ہم سب ایک اللہ تعالیٰ بنان ایک اور نیک وما علینا الا البلاغ المبین السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ